إن هذا القرآن يهدي للتي هي أقوم۔ بے شک اے قرآن ݙسیندے او راہ جیڑھی بالکل سدھی ہے۔ بے شک اے قرآن ݙسیندے او راہ جیڑھی بالکل سدھی ہے۔ جیڑھی بالکل سدھی ہے۔ جیڑھی بالکل سدھی ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ولو القی معاذیرہ، بھاویں کتنے ہی او بہانے تے کتنے ہی عذر بݨا گھنے۔ ایک سورت دے اندر مضمون تھوڑا جہا بدلدا رہندا ہے۔ ہݨ حضور نال خطاب ہے، لا تحرک بہ لسانک لتعجل بہ ان علینا جمعہ وقرآنہ۔ اے نبی، تساں اپݨی زبان کوں جلدی نال حرکت نہ ݙیو تاکہ ایں کلام کوں سکھ سڳو۔ ان علینا جمعہ وقرآنہ، اے ساݙی ذمہ داری ہے ایکوں جمع کرا ݙیوݨا تے تہاݙی زبان دے ذریعے پڑھا ݙیوݨا۔ فاذا قرأناہ، اور جݙݨ اساں ول ایکوں پڑھوں، یعنی فرشتے دی زبانی، فاتبع قرآنہ، تاں تساں ایندے پڑھݨ دے پچھوں وی پیروی کرے۔ ثم ان علینا بیانہ، اور اے ساݙی ذمہ داری ہے ایکوں بیان کروا ݙیوݨا۔ مطلب حضور صلی اللہ علیہ وسلم دا معاملہ اے ہے کہ جیں ویلے وحی اتردی ہئی تاں آپ جلدی جلدی ایکوں یاد کرݨ دی اور یعنی حفظ کرݨ دی کوشش کریندے۔ تاں اللہ نے فرمایا، تہاکوں جلدی کرݨ دی لوڑ کوئی نہیں، اے ساݙا ذمہ ہے تہاݙے سینے اچ ایکوں محفوظ کرا ݙیوݨ۔ ول جݙݨ اساں پڑھوں تاں تساں ایندے پچھوں پڑھائے، کیونکہ ایندا جمع کرݨ وی اور ایندا محفوظ کر ݙیوݨ او ساݙی ذمہ داری ہے، تہاݙے دل اچ رکھ۔ تو قرآن مجید کوں اللہ تعالیٰ نے حضور صلی اللہ علیہ وسلم دے سینے اچ آپ محفوظ کر ݙتا۔ اور ہر سال حضور صلی اللہ علیہ وسلم ایندا دور کریندے ہن ماہ رمضان دے وچ، یعنی جیویں اساں قرآن پڑھدے ہیں نا، کیونکہ نزول قرآن دا مہینہ، تو حضور صلی اللہ علیہ وسلم ایں مہینے خاص طور تے دور کریندے ہن۔ اور زندگی دے آخری سال وچ آپ نے حضرت جبرائیل علیہ السلام دے پچھوں ݙو دفعہ دور کیتا۔ او پڑھدے ہن، آپ پچھوں پڑھدے ہن، ݙو دفعہ قرآن ختم کیتا حضور نے، تاکہ ذہن نشین تھی ونڄے، دل وچ قائم تھی ونڄے۔ ول اللہ دے رسول کوں پتہ ہئی کہ ایں کلام کوں ہݨ امت واسطے ہی محفوظ کرݨا ہے، کیوں جو پچھلی کتاباں ساری تبدیل تھی ڳئن، تے اے نہ ہووے ایں امت دے اندر کوئی اٹھے تے ایندے اچ ہی تبدیلی پیدا کر ݙے۔ لہذا آپ صلی اللہ علیہ وسلم نے ایندا اہتمام فرمایا اور اللہ نے تائید کیتی، اور حضرت ابو بکر صدیق نے ایکوں جلد دے ݙو گتیاں اچ جمع کر ݙتا۔ انہاں کوں وی اے خیال ہئی کہ کتھائیں قرآن، کیونکہ قرآن اوں ویلے ہئی لیکن کہیں کپڑے دے اتے، کہیں ہݙی دے اتے، کہیں پتھر دے اتے ایویں لکھا ہئی، لیکن محفوظ ہئی، لیکن علیحدہ علیحدہ چیزاں جے او کتابی شکل اچ کوئی نہ ہئی۔ اے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دا کمال ہے کہ انہاں نے ہک جلد دے ݙو گتیاں اچ ایکوں لکھوا کے جمع کروا ݙتا۔ ول حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دے دور وچ اے آیا کہ قرآن عربی پڑھدے ہن، تے عربی پڑھدے ہن، لیکن عربی ڈائلیکٹ جیڑھا ہئی، او بدلدا ویندا ہئی۔ تساں جیویں ڄاݨدے وے کہ ایویں، یعنی سرائیکی ہووے، کوئی زبان ہووے، کہ تھوڑا جیہا اگر 15، 20 میل دور لڳے ونڄو، زبان وچ کوئی ذرا فرق آندا ویندا ہے۔ جیویں ہک کہیں شے کوں سٹ ݙیوݨا، اساں آہدے سٹݨا، لیکن پنجابی اچ سٹݨا، سٹݨا۔ ہݨ اے سارے الفاظ استعمال تھیندے ہن، لیکن مفہوم ہکو ہے، لیکن سٹݨا، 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 اے سارے زباناں استعمال تھیندے ہن۔ تو ایں طریقے نال عربی زبان دے وچ وی زبر، زیر، پیش بدلدا ویندا ہے۔ نتیجہ اے ہے کہ قرآن دی یعنی تلاوت اور ایندی قرات جیڑھی ہے، او بدلدی ویندی ہے۔ تے انہاں نے محسوس کیتا کہ اگر ایویں بدلدی رہ ڳئی تاں ول قرآن ول ساݙے کول گم تھی ویسی اور مختلف لوگ مختلف ڈائلیکٹ دے وچ پڑھسن۔ لہذا انہاں نے قرآن کوں جیڑھا صحیح ڈائلیکٹ ہئی، جیڑھا صحیح زبر زیر ہئی، اوندے ست نسخے بݨوائے اور ست نسخے بݨوا کے باقی تلف کر ݙتے۔ اور اس وقت تلف کیتے کہ او اگر امت وچ پھیل ڳئے، گمراہی بݨ ویسے، او زبر زیر دا فرق پے ویسی۔ لہذا او ہن جامع القرآن، کہ انہاں نے امت کوں ہک قرآن تے جمع کرا ݙتا۔ اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے، اللہ نے اے فرمایا کہ اے ساݙی ذمہ داری ہے ایکوں جمع کرا ݙیوݨ، تساں جلدی جلدی ایندے یاد کرݨ دی کوشش نہ کرو۔ کلا بل تحبون العاجلۃ وتذرون الآخرۃ، ہرگز نہیں، بلکہ اصل ڳالھ اے ہے، تساں قیامت کوں اس واسطے نہیں وے منیندے کہ تساں عاجلہ نال محبت کریندے وے تے آخرت کوں پچھوں چھوڑ ݙیندے۔ عاجلہ آہدن دنیا کوں، یعنی تہاݙی دنیا نال جیڑھی محبت ہے، او شے تہاکوں آخرت دے یقین کول پچھوں رکھی کھڑی ہے۔ ہک ہے منݨ، منیندا تاں ہر کوئی ہے۔ مسلمان کیڑھا جیڑھا نہیں منیندا؟ آکھسی ہا آخرت، آکھسی ہا آخرت ہے۔ لیکن کیا اوندا عمل اونویں ہے کہ جیویں آخرت ہووݨی چاہیدی ہے؟ او تاں کوئی نہیں۔ تے ایندا مطلب او یقین کوئی نہیں۔ جیکوں انسان کوں یقین ہوندا ہے، اوندا عمل اوندے مطابق ہوندا ہے۔ اگر یقین ہووے کہ پیو، والد صاحب میݙے موجود ہن، تے والد دی ادب احترام وی اگر کریندا ہے، تاں ول کݙہیں والد دی موجودگی اچ سگریٹ نہ پیسی، کوئی ایسا غلط کم نہ کریسی۔ بھئی والد ݙیہدا پئے، انہاں دے سامݨے کیویں میں بے ادبی کراں؟ ایویں استاد دے سامݨے۔ تاں انسان دا یقین، اگر پتہ ہووے کہ والد کوئی نہیں اتھاں اور او کتھیں ڳئے ہوئے ہن ٻاہر اور ایں ویلے کوئی نہیں سامݨے، تاں انسان جو مرضی ہے کرے۔ تاں اے ساری ڳالھ انسان دا عمل دا یقین دے اتے ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا، تہاݙا آخرت تے یقین اس واسطے کوئی نہیں کہ تساں دنیا نال محبت کریندے وے تے آخرت کوں پچھوں رکھیندے وے۔ اور انسان فوری جیڑھا نقد مزہ ہے اور فوری فائدہ ہے، اوکوں زیادہ ترجیح ݙیندا ہے۔ اور کیونکہ آخرت ادھار دا معاملہ ہے، دنیا فوری نقد ہے، آخرت ادھار ہے، او تاں اتھاں ملسی پئی نا۔ لیکن حضرت علی فرمایا کہ جیڑھا حکیم و دانا انسان ہوندا ہے، او ہمیشہ جیڑھا، او اوں کم دے پچھوں ٹردا ہے جیڑھی دیر پا چیز ہوندی، یعنی بعد دی زندگی او دیر پا ہے۔ اوندے واسطے جیڑھا موتیاں دا طالب ہوندا ہے، او ہمیشہ گہرائی اچ غوطے لیندا ہے۔ انہاں نے فرمایا، کیونکہ موتی جیڑھے ہوندے ہن، او اتے اتے نہیں ہوندے، او سمندر دی گہرائی ہے۔ تے جیڑھا موتیاں دا طالب ہوندا ہے، او ہمیشہ گہرائی اچ ہوندا۔ تے جیڑھا کہیں ٻہوں اچھا دنیا اچ اچا تھیوݨا چاہندا ہے، او راتاں کوں جاڳدا ہے۔ اور طالب علم وی جیڑھا راتاں کوں جاڳدا ہے، وہی طالب علم نمبر گھندا ہے۔ تے جیڑھا اچا مقام حاصل کرݨا چاہندا ہے، او راتاں کوں جاڳدا ہے۔ یعنی اگر آخرت اتے یقین ہووے، تاں اوندے واسطے محنت وی تہاکوں اونویں ہی کرݨی پوسی کہ جیویں واقعتاً دنیا دے کماں اچ تساں محنت کریندے وے۔ وجوہ یومئذ ناضرۃ، اوں ݙیہاڑے کجھ چہرے ہوسن بکھدے ہوئے، چٹے تے بکھدے ہوئے، الی ربہا ناظرۃ، اپݨے رب دی طرف ݙیہدے پئے ہوسن۔ ووجوہ یومئذ باسرۃ، اور اوں ݙیہاڑے کجھ چہرے ہوسن اداس، سکے ہوئے، بڑا ہی مونجھے۔ تظن ان یفعل بہا فاقرۃ، تے انہاں کوں ایویں لڳدا ہوسی جیویں انہاں دے اتے ہݨ انہاں دے اتے او تھیوݨ آلا ہے کہ انہاں دی کمر انہاں نال ترٹݨ آلی ہے، یعنی ساݙے اتے ہݨ او بار آوݨ آلا ہے کہ ساݙی تاں کمر ترٹ ویسی۔ کلا اذا بلغت التراقی وقیل من راق، ہرگز نہیں، اللہ نے فرمایا، جݙݨ انسان دی جان جیڑھی ہے او اوندی سنگڑی اچ پھسی پئی ہوسی، تے وقیل من راق، اور آکھسی، ہے کوئی جھاڑ پھونک کرݨ آلا، یعنی ہے کوئی، میݙا ہݨ آخری وقت ہے، جیندے وچ ڈاکٹر وی انسان کوں آکھ ݙیندا ہے کہ بھائی ہݨ اساں جیڑھا کجھ کر سڳدے ہاسے، اساں کر گھدا ہے، بس ہݨ ایکوں چا ونڄو تے بس اللہ کول دعا منگو۔ تے ول انسان آہدا ہے کہ کوئی جیڑھا ہے کوئی تعویذ آلا گھن آؤ، کوئی پھوکے مارݨ آلا گھن آؤ، چلو شاید ایندی کٹیج ونڄے۔ تے او انسان دا آخری ہک ذہن اچ ہک سہارا جیہا ہوندا ہے کہ شاید کوئی پھوکا لڳ ونڄے، شاید کوئی تعویذ لڳ ونڄے تے اے کم تھی ونڄے۔ وقیل من راق، اور او آہدا ہے، ہے کوئی ٹوݨا، ہے کوئی ٹوٹکا، ہے کوئی تعویذ، ہے کوئی پھوکا۔ وظن انہ الفراق، لیکن ول او سمجھ ویندا ہے، نہیں، ہݨ جدائی دا ویلا آ ڳیا ہے۔ والتفت الساق بالساق، تے پنی پنی دے نال جڑ ویسی۔ اے انسان دی نزع دا عالم ہے کہ انسان دی جیں روح چھکیندی ہے تاں اوندے لتاں اکڑ ویندن تے پنی پنی دے نال مل ویندی ہے، لتاں ہک ٻئے دے نال جکڑیج ویندن۔ الی ربک یومئذ المساق، اوں ݙیہاڑے تاں تیکوں اپݨے رب ہی دی طرف گھلیج کے ونڄݨا پوسی۔ فلا صدق ولا صلی، تیں نہ توں ایمان گھن آیا ہو تے نہ تیں نماز پڑھی۔ ولکن کذب وتولی، بلکہ تیں اللہ دے کلام کوں کوڑا کیتا اور منہ پھیرے ہوئے۔ ثم ذہب الی اہلہ یتمطی، تے ٹر ڳیوں اپݨے گھر آلیاں دی طرف اکڑدا ہویا، وݙائی دے نال۔ یعنی جیویں ابو جہل یا کوئی ابو لہب ہئی، جیندے سامݨے اللہ دے رسول نے کلام پیش کیتا تے انہیں تکبر کول ڳچی پھیری، ایویں، بڑے ݙٹھے نے ایہو جہے بندے، بڑے ایہو جہے کلام سݨے۔ تے ول ڳچی مڑیندا ہویا اپݨے گھر دی طرف ٹر پیا، جو او سمجھدا ہے کہ گھر اچ پیسہ ہے، وݙائی ہے، عزت ہے، آرام ہے، سکون ہے، یعنی انہیں اوندی طرف رخ کیتا، دنیا دی طرف، تے سچ کوں انہیں کنڈ کیتی۔ اولیٰ لک فاولیٰ، بربادی ہے تیرے واسطے تے بربادی ہے۔ ثم اولیٰ لک فاولیٰ، بس بربادی ہے تیرے واسطے تے بربادی ہے۔ ایحسب الانسان ان یترک سدی، کیا انسان اے سمجھدا ہے کہ او چھٹ ویسی، ایویں بے مقصد، ایویں آوارہ چھٹ ویسی؟ یعنی انسان اے سمجھدا ہے کہ میں اتھاں بخشیج ویساں، میں کوئی اے تھی ویسی، کوئی میری جیڑھی ہی گواہی ݙے ݙیسی، کجھ نہ کجھ تھی ویسی۔ اللہ نے فرمایا، کیا انسان سمجھدا ہے ایویں آوارہ چھٹ ویسیں؟ تیرے کول پچھ گچھ نہ تھیسی، تیرا حساب کتاب نہ تھیسی، یا تیرے کول عدل کوئی نہ تھیسی اللہ دے ہاں؟ توں ایویں سمجھدا ہے، اے سارا ایویں بیکار نظام اساں بݨایا؟ تے دنیا دا مطلب ہے جیڑھا نیک کم کمیندا پئے تے او جیڑھا اتنی مشکلاں وچ گزردا پئے تے جیڑھا بدی کمیندا پئے، اے سارے برابر تھی ویسن؟ کیا محمد کوں معاذ اللہ صلی اللہ علیہ وسلم ابو جہل دے برابر کر ݙتا ویسی؟ اے کیویں تھی سڳدا ہے؟ اللہ نے فرمایا، کݙیں ݙینہہ جیڑھا ہے رات دے برابر ہوندا ہے، کݙیں اندھارے جیڑھے ہے او سوجھلے دے برابر ہوندے ہن، کݙیں ݙیکھݨ والا تے جیڑھا اندھا ہوندا ہے، اے کیا برابر ہوندے ہن؟ تے مطلب اے ہے کہ قیامت دے ݙیہاڑے انصاف تھیسی۔ کوئی انسان ایویں آپوں جیڑھا مزے نال ٹر نہ ویسی جب تک اوندے کول پچھا نہ ونڄے۔ الم یک نطفۃ من منی یمنی، کیا انسان ہک گندے پاݨی دا ہک نطفہ نہ ہئی کہ جیڑھا ٹپکایا ویندا ہے؟ ثم کان علقۃ، تے ول او ہک خون دا لوتھڑا بݨا، فخلق، تے ول اساں اوکوں بݨا کیتا، فسوی، تے سارے سارے اوندے اعضاء درست کر ݙتے۔ فجعل منہ الزوجین الذکر والانثی، تے ول انہاں دے وچوں اساں جوڑے بݨا ݙتے، مرد اور عورت دے۔ الیس ذلک بقادر علی ان یحیی الموتی، تاں کیا اللہ تعالیٰ قادر نہیں کہ او مردیاں کوں زندہ کر سکے؟ بسم اللہ الرحمن الرحیم، سورہ دہر۔ ہل اتی علی الانسان حین من الدہر، کیا انسان تے ایہو جیہاں وقت نہیں آیا زمانے اچ؟ لم یکن شیئا مذکورا، جݙݨ او کجھ وی قابل ذکر شے نہ ہئی۔ مطلب انسان جیں ویلے نطفے دی شکل اچ ہئی تاں اوں ویلے کوئی قابل ذکر شے تاں کوئی نہ ہئی۔ ہک گندے پاݨی دے اندر ہک کیڑا ہئی جیڑھا ودا ہئی تردا ہویا، تے اوں ویلے ایندی کوئی حیثیت کوئی نہ ہئی۔ انا خلقنا الانسان من نطفۃ امشاج، اساں انسان کوں بݨائے ہک ملے جلے نطفے کول، یعنی ملا جلا انسان دا نطفہ اور عورت دا انڈا، اے مل کے انسان دی تخلیق دا آغاز بݨدا ہے۔ نبتلیہ، تے ول اساں ایکوں الٹیندے پلٹیندے رہیوسے، مطلب ایکوں مختلف ول، یعنی اوں سٹیجز اچوں لنگھیندے رہیوسے، علقۃ تے مضغۃ تے عظاما تے لحما، ہڈیاں تے گوشت تے والے سارے ایکوں الٹیندے پلٹیندے رہیوسے۔ فجعلناہ سمیعا بصیرا، تے ول ایکوں اساں ݙیکھݨ آلا تے سݨݨ آلا بݨا ݙتا، یعنی انسان بݨا ݙتا، بچہ بݨا ݙتا۔ اور اوندے وچ جیڑھا ہے، اوندے اکھیں وی ہن، اوندے کن وی ہن، ول اوندے عقل وی ہئی، ول اوندی ضمیر وی ہئی، اوندی فطرت وی ہئی، اور سارا کجھ اوندا نظام جیڑھا ہے بݨا ݙتا۔ انا ہدیناہ السبیل، تے ول اساں اوکوں رستہ وی ݙکھا ݙتا۔ اے رستہ کیڑھا ݙکھایا؟ نیکی تے بدی دا رستہ ݙکھایا۔ ہر انسان دی فطرت وچ اللہ تعالیٰ نے نیکی بدی دی پہچاݨ رکھی ہوئی ہے۔ بھاویں او کافراں دے گھر ڄمے، لیکن نیکی بدی دی پہچاݨ ہر کوئی سمجھدا ہے، ہر کوئی ڄاݨدا ہے سچ ٻولݨا چنڳی ڳالھ ہے تے جھوٹ ٻولݨا برائی ہے۔ والدین دی خدمت، ادب، احترام چنڳی ڳالھ ہے تے انہاں دے نال بے ادبی بری ڳالھ ہے۔ اے دنیا دے ہر مذہب دے وچ تساں لڳے ہوئے ہو، اے او یعنی بدیہی، یعنی فطرت دے او بدیہی ڳالھیں ہن، انٹرنیشنل لاز ہن کہ جیڑھا ہر انسان ڄاݨدا ہے۔ لہٰذا اے چیزاں اللہ نے فطرت تے پاتی ہن، اساں اوکوں رستہ ݙکھا ݙتا، مطلب نیکی بدی دی پہچاݨ اوندے اندر موجود ہئی۔ اما شاکرا و اما کفورا، بھاویں شکر گزار بݨے تے بھاویں ناشکرا بݨے۔ یعنی انسان دا اختیار ہے، ہݨ بھاویں اگر اساں لائٹ اندر ݙے ݙتی ہے، ٹارچ موجود ہے، ہݨ اوندی مرضی ہے بھاویں چنڳائی دی راہ تے ٹرے تے بھاویں ہلاکت و بربادی دی راہ تے ٹرے۔ انا اعتدنا للکافرین سلاسل و اغلالا و سعیرا، اور کافراں واسطے اساں زنجیراں تے طوق تے ٻلدی ہوئی بھا رکھی ہوئی ہے۔ ان الابرار یشربون من کأس، تے جیڑھے نیک لوگ ہوسن او ایہو جیہاں پیالیاں اچوں پیسن، کان مزاجہا کافورا، جیندے اندر ملاوٹ ہوسی کافور دی۔ اور کافور کیا ہے؟ عینا یشرب بہا عباد اللہ، اے ہک چشمہ ہے جیندے وچوں اللہ دے بندے پیسن۔ یفجرونہا تفجیرا، تے اوندے وچوں نالیاں کھٹ کے اپݨے کول کر گھنسن۔ یعنی چشمہ اگر دور ہے تاں اپݨے گھر تک اوندے نالیاں کھٹ کے اوں چشمے کوں اپݨے گھر دے نال کر گھنسن۔ یوفون بالنذر، اے او لوگ ہن جیڑھی اپݨی نذراں پوری کریندے ہن۔ یعنی اگر انسان نے کوئی نذر منی ہے کہ اللہ سائیں میݙا اے کم تھی ویسی تاں میں انشاءاللہ اے اتنے نفل پڑھساں یا اتنا قرآن مجید دی تلاوت کرساں یا حج عمرہ کرساں، اے او لوگ ہن جیڑھی اپݨی ول نذر، اول تاں نذر نہیں منی تاں اگر منی ہے تاں ول اوکوں پورا کیتا۔ ویخافون یوما کان شرہ مستطیرا، تے او ݙردے رہندے ہن اوں ݙیہاڑے دے بارے جیندی جیڑھی برائی ہے او کھنڈی ہوئی ہوسی، یعنی ہر پاسے اوندی سختی ہی سختی نظر آسی۔ اے اوں ݙیہاڑے کول ݙردے رہندے ہن۔ ویطعمون الطعام علی حبہ، اور او کھاݨا کھویندے ہن لوگاں کوں اللہ دی محبت اتے، مسکینا و یتیما و اسیرا، محتاجاں کوں تے یتیماں کوں تے قیدیاں کوں کھاݨا کھویندے ہن۔ یعنی انہاں دی خدمت خلق اے انہاں دے اندر موجود ہئی، اور ایک ݙوجھا ہے کہ ݙردے رہندے ہن اللہ کوں۔ انما نطعمکم لوجہ اللہ، انہاں کوں آہدے ہن، ݙیکھو، اساں تہاکوں جیڑھا کھویندے پئے ہیں، اے صرف اللہ دی رضا واسطے کھویندے پئے ہیں۔ باقی اساکوں تہاکوں کوئی دنیا اچ، اڄ انسان ٻئے دی خدمت کریندا ہے، ٻنہاں کوں کھاݨے کھویندا ہے، لیکن الا ماشاء اللہ دل اچ اے خیال ہوندا ہے کہ اے میرے کم آسی، کل کوں میرا اوکھا ویلا آسی تے اے میرے کم آسی۔ لہٰذا انہاں دی دعوت وی ہے، انہاں دی افطار پارٹیاں وی ہن، انہاں دا سارا کجھ ہے، الا ماشاء اللہ، اے سارے ایویں نہیں، لیکن کہیں دے دل اچ اے ہوندا ہے۔ لیکن اللہ فرمیندا پئے، انسان ٻئے دی خدمت کرے تاں صرف اللہ دی رضا واسطے کرے۔ تو او آکھسن، انما نطعمکم لوجہ اللہ، اساں تہاکوں کھویندے ہاسے اللہ دی رضا واسطے، لا نرید منکم جزاء ولا شکورا، اساں نہ تہاݙے کول بدلہ چاہندے ہاسے، نہ تہاݙا شکریہ چاہندے ہاسے۔ انا نخاف من ربنا، اساں تاں بلکہ اپݨے پروردگار کول ݙردے رہندے ہاسے، یوما عبوسا قمطریرا، ہک اوں ݙیہاڑے دے حوالے نال جیڑھا بڑا مونجھا کر ݙیوݨ آلا تے ݙاڈھا ہی کوڑا ݙیہاڑا ہے۔ فوقاہم اللہ شر ذلک الیوم، تے اللہ تعالیٰ انہاں کوں اوں ݙیہاڑے دے شر کول بچا گھنسی، یعنی اوں ݙیہاڑے دی سختی کول اللہ تعالیٰ انہاں کوں بچا گھنسی۔ جیویں حضور نے فرمایا، او ݙیہاڑا ݙاڈھا سخت ہوسی، سورج ایویں سمجھو سوا نیزے تے ہوسی، اور اتھاں کݙی کتھائیں کوئی سایہ نہ ہوسی سوائے اللہ دے سائے دے، اللہ دے عرش دے سائے دے، اور کتھائیں پاݨی نہ ہوسی سوائے حوض کوثر تے، تے میں اپݨی امت کوں پاݨی پلیساں۔ تے بڑا سخت ݙیہاڑا ہوسی، لیکن مومن واسطے او ایویں لنگھسی جیویں ݙو رکعت نماز فرض دا وقت لنگھدا ہے۔ تے اے انسان واسطے جیڑھا نیک ہوسی، چنڳا ہوسی، اوندے واسطے او ٹائم بڑا جلدی لنگھ ویسی۔ ولقاہم نضرۃ وسرورا، تے انہاں کوں اللہ تعالیٰ عطا فرمیسی تازگی وی، تے انہاں دے دل وچ سرور عطا فرمیسی۔ وجزاہم بما صبروا، اور اے انہاں کوں جیڑھا بدلہ ݙتا ویسی، اے انہاں دے صبر دی وجہ کول۔ صبر کیا شے؟ صبر انسان اپݨے آپ کوں، صبر ترے قسم دا صبر ہے۔ ہک ہے صبر عن المعصیت، کہ گناہ کول بچݨ واسطے انسان صبر کریندا ہے۔ ہک چیز بری ہے اور لیکن اوندے وچ لذت وی ہے۔ اللہ تعالیٰ نے آزمائش واسطے برائی دے اندر لذت رکھی ہے، تے انسان اگر اوندے کول بچسی تاں دل توں تے جبر تاں کریسی، لہٰذا اے صبر کریسی، کیونکہ او سمجھدا ہے اے برائی ہے، اللہ کوں ناپسند ہے، تے میں اینکوں اپݨے آپ کوں بچیندا پیاں۔ ݙوجھی ہے صبر علی الطاعات، یعنی اطاعت دے اتے صبر۔ پنج وقت دی نماز پڑھنی ہے، دل نہیں آہدا پیا، سردیاں دے ݙیہاڑے ہن، اٹھی کے ٹھڈ دے وچ ٹھڈے پاݨی نال وضو، دل نہیں آہدا پیا، لیکن اللہ دا حکم ہے، تاں انہیں صبر کیتا کہ اللہ دا حکم ہے، پڑھنا ہے۔ ݙیہاڑے آندے پئن روزیاں دے، ہݨ جیویں جیویں ݙیہاڑے آندے پئن، اے جون اچ ہی آسن، اے مئی اچ ہی آسن، تے اوں ویلے انسان دے اکھیں دے اڳوں اندھارا آسی، تریہہ لڳسی، اور شیطان وی ݙریسی کہ کن میاں، اڳے تیکوں ہک دفعہ یاد ہے، تیکوں جیڑھا ہے گردے دا درد پئے ڳیا ہے، لہٰذا آکھدے کہ میکوں تاں بھائی گردے دا درد پوندا ہے، لہٰذا میں تاں رکھݨے کوئی نہیں، میکوں ڈاکٹر نے منع کیتا ہویا۔ لیکن انسان دے، بہرحال اے تاں نیتاں دا معاملہ ہے، انسان دی ہمت دی ڳالھ ہے۔ اللہ نے ویسے چھوٹ وی رکھی ہے مریض واسطے، لیکن واقعتاً مریض وی ہووے تاں بہرحال اے چیز انسان، لیکن اگر انسان ایندے اتے اللہ دی اطاعت دے اتے صبر کریسی تے ڄما رہسی، تے اے صبر علی الطاعات ہے۔ تے تریجھا ہے، سدھی راہ تے ٹرݨ واسطے وی انسان کوں بڑے مسائل دا سابقہ پوندا ہے۔ سچائی دی زندگی بسر کرݨ واسطے، نیکی دی زندگی بسر کرݨ واسطے، حق دی زندگی بسر کرݨ واسطے، وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ او ہک ٻئے کوں سچائی، نیکی تے حق دی ڳالھ کریندے ہن، اور حق دا رستہ ذرا کوڑا تے اوکھا ہوندا ہے، تے ول او ہک ٻئے کوں صبر دی وی تلقین کریندے ہن۔ یعنی اے ترے صبر دے مفہوم ہن۔ تے انہاں کوں جنت ݙتی ویسی، کیونکہ انہاں دی ساری زندگی صبر دا ہک مرقع ہا، انہاں دی ساری زندگی صبر اچوں لنگھی ہئی۔ جنۃ وحریرا، باغ وی ہوسن تے ریشمی انہاں دی لباس وی ہوسی۔ متکئین فیہا علی الارائک، او تختیاں دے اتے ٹیکاں لا کے ٻیٹھے ہوسن۔ لا یرون فیہا شمسا ولا زمہریرا، نہ اتھاں سڑدی دھپ ہوسی اور نہ ہی کمبدی ہوئی ٹھڈ ہوسی۔ مطلب بڑا معتدل، خوبصورت، ٹھڈی چھاواں آلا، ٹھڈی ہوائیں آلا موسم ہوسی۔ ودانیۃ علیہم ظلالہا، دانیہ دے مطلب ہے کئی شے دا جھکا، کوئی شے جھکی ہوئی ہووے۔ ودانیۃ علیہم ظلالہا، اور انہاں دے اتے او جنت دے چیزاں جھکے ہوئے ہوسن، انہاں دے پچھاویں۔ وذللت قطوفہا تذلیلا، اور اوندے گچھے جیڑھے ہن نا، انہاں دے یعنی میویاں دے گچھے، او انہاں دے سامݨے جھکا کے لٹکا ݙتے ویسن۔ ویطاف علیہم بآنیۃ من فضۃ، اور انہاں دے اتے پھردے ہوسن برتن چاندی دے، یعنی چاندی دے برتناں دے وچ مشروب جیڑھا ہوسی، او انہاں دے اتے پھردا ہوسی تاکہ او انہاں دی پیاس بجھائی ونڄے۔ وأکواب کانت قواریر، اور ایہو جیہاں پیالے ہوسن جیڑھے شیشے دے بݨے ہوئے ہوسن، قواریر من فضة، اور شیشہ وی او جیڑھا چاندی وچوں بݨا ہویا ہوسی، قدروها تقدیرا، تے اوندا اندازہ وی بڑے مناسب طریقے نال ہوسی، یعنی اوں جام دے وچ جیڑھا وی مشروب ہوسی، او اتنا بھرا ہویا ہوسی کہ مناسب اندازہ ہوسی، نہ ٻہوں گھٹ ہوسی تے نہ ٻہوں وٹیجݨ والا ہوسی۔ ویسقون فیها کأسا کان مزاجها زنجبیلا، تے انہاں کوں پلایا ویسی اوندے چوں ہک ایہو جئے پیالے چوں جیندے وچ ملاوٹ ہوسی سونڈھ دی۔ اے دنیا دا سونڈھ نہیں، مطلب او جنت دا کوئی سونڈھ ہے کہ جیندی ملاوٹ ہوسی۔ اور اے سونڈھ کے شے؟ عینا فیها، اے ہک چشمہ ہے جنت دے وچ، تسمی سلسبیلا، جیندا ناں سلسبیل ہوسی۔ ویطوف علیہم ولدان مخلدون، تے انہاں دے اتے پھرسن ایہو جئے ٻچے، ایہو جئے ٻال کہ جیڑھے سدا ہکی عمر وچ رہوݨ والے ہو۔ اذا رأیتہم حسبتہم لؤلؤا منثورا، تے جݙݨ تساں انہاں ٻالاں کوں ݙیکھسو، تساں ایویں سمجھسو کہ جیویں موتی بکھرے ہوئے ہون۔ مطلب بڑے سوہݨے پیارے ٻال، بڑے محبت آمیز اور بڑے ادب آلے، اور او پیالے مشروب وچ گھن کے انساناں دے اتے پھرسن تے انہاں دی خدمت کریسن۔ ہک رائے اے ہے کہ او ٻال ہوسن جنہاں دے والدین، یعنی اے ٻال ڄمدے ہی مر ڳئے ہن، تے او ٻال ہوسن جنہاں کوں اللہ تعالیٰ جنت دے وچ گھن ویسی۔ وَإِذَا رَأَيْتَ ثَمَّ رَأَيْتَ نَعِيمًا، کہ جیویں تساں نگاہ مریسو تاں تساں ݙیکھسو ہر پاسے نعمتاں ہی نعمتاں، وَمُلْكًا كَبِيرًا، تے اللہ تعالیٰ دی بڑی سلطنت ہوسی، بڑی شان و شوکت تے عظمت آلی بڑی وݙی سلطنت ہوسی۔ عاليهم ثياب سندس خضر واستبرق، تے انہاں دا لباس ہوسی باریک تے بڑے گھاٹے ریشم دا، تے او وی ساوے رنگ دے۔ وحلوا اساور من فضة، تے او چاندی دے کڑے پوائے ویسن۔ وسقاهم ربهم شرابا طهورا، تے انہاں دا رب انہاں کوں پلیسی ایہو جئیں مشروب کہ جیڑھا بڑا ہی پاکیزہ ہوسی۔ ان هذا كان لكم جزاء، اے ہے تہاݙے کیتے بدلہ جیڑھا اللہ فرمیسی۔ وكان سعيكم مشكورا، اے تہاݙی جیڑھی کوششاں ہن، اے اوندا سوہݨا پھل ہے۔ مطلب انسان دے عمل، اوندی محنتاں، اوندے کوششاں دا اے پھل ہوسی جیڑھا جنت انسان، نہ کہ صرف انسان خواہش کرے۔ خواہش کرݨ نال تاں دنیا وچ ہک داݨہ گندم دا وی نہیں نکلدا۔ خواہش ٻئی شے، خواہش انسان کرے تے نال محنت وی کرے، ٻوری وی گھنے گندم دی، ول ہل وی چلاوے، اوندے وچ بیج وی پاوے، ول اوکوں پاݨی لاوے، اوکوں کھاد وی ݙیوے، اوندے وچ ٻوٹی مار دوا وی سٹے، تے ول اوکوں کھاداں ݙے کے اوندی پرورش وی کرے، تاں ونڄ کے فصل ملدی ہے۔ دنیا چ اگر اے اصول ہے تاں آخرت وچ ایہو اصول ہے۔ اللہ نے فرمایا، اے تہاݙی کوششاں دا پھل ہے جیڑھا تہاکوں ملسی۔ جیڑھا انسان سچائی دی زندگی، نیکی تے شرافت دی زندگی، حیا دی زندگی اور خدمت دی زندگی تے اللہ دی بندگی تے اوندے دین دی خدمت تے دین دی وفاداری دی زندگی بسر کریسی، انہاں واسطے اے پھل وی ہن تے میوے وی ہن تے سارا کجھ ہے۔ انا نحن نزلنا علیک القرآن تنزیلا، بے شک اے نبی، اساں تہاݙے اتے اے قرآن لہایا ہے۔ فاصبر لحکم ربک، بس تساں اپݨے رب دے حکم نال ذرا ثابت قدم رہو، یعنی حالی اٻاہلے نہ تھیو انہاں دے بارے، حالی اساں انہاں کوں موقع ݙیوݨا ہے، مہلت ݙیوݨی۔ ولا تطع منهم آثما او کفورا، تے انہاں وچوں جیڑھا گناہگار یا ناشکرا ہے، اوندا ہرگز آکھا نہ منائے۔ واذکر اسم ربک بکرة واصیلا، تے اپݨے رب دے ناں کوں یاد رکھو، فجر شام کوں اوندا ذکر کرو، اوندا ناں یاد رکھو۔ ومن اللیل فاسجد لہ، تے رات دے ہک حصے وچ وی اوکوں سجدہ کرو۔ یعنی اے پہلے تاں آ ڳئے نا، اپݨے رب کوں فجر شام، ایندے وچ سارے او چار نمازاں آ ڳئے، تے اے جیڑھا ہے رات دے حصے وچ وی اوکوں سجدہ کرو، ایندے وچ مغرب تے عشاء آ ڳئی ہے، پہلے فجر، ظہر، عصر آ ڳئے۔ وسبحہ لیلا طویلا، تے رات دے لمبے حصے وچ وی تسبیح کرو، اے تہجد دی طرف اشارہ ہے۔ ان ہؤلاء یحبون العاجلۃ، اے لوگ او ہن جیڑھے عاجلہ نال محبت کرن۔ عاجلہ جیڑھی شے جلدی مل ونڄے، اور دنیا چونکہ انسان کوں نقد مل ویندی ہے، ہر شے پیسہ لایا تے اڳوں مل ڳیا مال، تے لہذا اے دنیا دے نال بڑا محبت کریندن۔ ویذرون وراءہم یوما ثقیلا، تے چھوڑی ٻیٹھن اپݨے پچھوں ہک او ݙیہاڑا جیڑھا بڑا بھاری ݙیہاڑا ہے، یعنی اوکوں پچھوں سٹی ٻیٹھن تے دنیا کوں محبت کریندے پئن۔ نحن خلقناہم وشددنا اسرہم، اساں انہاں کوں پیدا کیتا ہے تے انہاں دے سارے ڳٹ تے جوڑ بند انہاں دے مضبوط بݨائن۔ واذا شئنا، تے اگر اساں چاہوں، بدلنا امثالہم تبدیلا، اساں بدل کے گھن آؤں ایہو جئیں مکمل طور تے ٻئے لوگ، ایہو جئیں لوگ مکمل طور تے، یعنی ایہو جئیں بندے اساں ولدا یعنی بݨا کے گھن آؤں۔ ان ہذہ تذکرہ، بے شک اے قرآن ہک بڑی وݙی نصیحت ہیوے۔ فمن شاء اتخذ إلی ربہ سبیلا، بس جیڑھا چاہوے تاں اپݨے رب دی طرف راہ بݨا گھنے۔ وما تشاءون إلا أن یشاء اللہ، تے تساں چاہ وی نہیں سڳدے جب تک کہ اللہ نہ چاہوے۔ تہاݙی چاہت وی اللہ دی چاہت دے اتے ہے، یعنی تہاݙی چاہت وی ایں ہے کہ اللہ دی چاہت اوندے اتے، یعنی انسان چاہوے تے اللہ دی توفیق، اللہ دی تائید او حاصل تھیسی تاں ول ہدایت ملسی۔ إن اللہ کان علیما حکیما، بے شک اللہ تعالیٰ سب کجھ ڄاݨدا ہے، حکمتاں والا ہے۔ یدخل من یشاء فی رحمتہ، او اپݨی رحمت تے داخل کریندے جیکوں چاہندا ہے۔ والظالمین اعد لہم عذابا الیما، تے ظالماں واسطے انہیں تیار کیتا ہے بڑا دردناک عذاب۔ سورہ مرسلات انہاں سورتاں وچوں ہے جیندے شروع وچ کجھ قسماں کھادی ڳئین، اور ایہو جیہاں چند سورتاں اساں پہلے وی پڑھ آئے ہیں تے کجھ سورتاں بعد وچ ہی ہن۔ ایندے وچ کتھائیں ہواواں دی قسم، کتھائیں فرشتیاں دی قسم، اور اے قسماں جیڑھے ہوندن، اے گواہی دے طور تے ہوندن۔ قسماں کوئی انہاں دی عظمت دے طور تے نہیں ہوندے، کیونکہ اللہ دی قسم سب کول اچی قسم ہے اور اللہ کول وݙی شے کوئی شے کوئی نہیں۔ تے اللہ جیں لے قسم چاوے، ایندا مطلب اللہ کول وݙی تاں کوئی شے نہیں۔ اے گواہی دے طور تے کہ اے چیزاں تہاݙے سامݨے دی چیزاں ہن، تے اوندے وچ گواہی دا پہلو ہوندا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والمرسلات عرفا، قسم ہے انہاں ہواواں دی جیڑھے چلدن بڑے ہی دل پسند انداز وچ، یعنی دل کوں بھاوݨ والے انداز وچ، ٹھڈی ٹھڈی ہوا، سوہݨی سوہݨی ہوا، چنڳی ہوا۔ فالعاصفات عصفا۔ ول او چلدن بڑی تیز رفتاری نال تے طوفانی انداز وچ چلدن، انہاں دی قسم۔ والناشرات نشرا، تے ول انہاں دی جیڑھی بادلاں کوں پرے پرے کھنڈا ݙیوݨ آلیاں ہن۔ فالفارقات فرقا، تے ول جدا کر ݙیندن انہاں کوں انج انج کر کے، پھاڑ کے علیحدہ علیحدہ، مطلب کہ ول ہوا جیڑھی ہے بدلاں کوں علیحدہ علیحدہ کر ݙیندی ہے۔ اے انہاں دے قسماں کھائے ڳئے ہن۔ اڳوں کجھ فرشتیاں دی قسم ہے، فالملقیات ذکرا، تے قسم ہے فرشتیاں دی جیڑھے گھن کے آندن او ذکر یا او وحی دا پیغام، عذرا او نذرا، یا تاں عذر کوں ختم کرݨ واسطے کہ انسان اے آہدا ہے کہ بھئی میݙے تک تاں پیغام پہنچا ہی کوئی نہیں، تے او پیغام پہنچا ݙیندن تاکہ اوندا عذر ختم تھی ونڄے۔ او نذرا، یا اے کہ انہاں کوں خبردار کرݨ واسطے۔ انما توعدون لواقع، اے سارے قسماں کھادے ڳئے ہن۔ کیڑھی ڳالھ تے؟ کہ بے شک جیڑھا وعدہ تہاݙے نال تھیندا پئے، او تھی کے راہسی۔ یعنی ایندے بارے ݙو چیزاں ہن، یا قیامت یا دنیا اچ عذاب، جیڑھا وعدہ تہاݙے نال تھیندا پئے، او تھی کے راہسی۔ بارک اللہ لی ولکم فی القرآن العظیم ونفعنی وإیاکم بالآیات وذکر الحکیم۔